پاڪستان سان تازو مهاڏو هندستان اڏايو آ پاڪستان سان تازو مهاڏو هندستان اڏايو آ وطن عزيز جي جوڌن تن کي واهه جو سبق سيکاريو آ پاڪستان سان تازو مهاڏو هندستان اڏايو آ وطن عزيز جي جوڌن تن کي واهه جو سبق سکايو آ پاڪستان سان تازو مهاڏو. 1965 جي اندر انڊيا وارن هارايو، ساڳي نموني هاڻي انهن کي ڪپڙو شڪست جو پارايو. 1965 جي اندر انڊيا وارن هارايو، ساڳي نموني هاڻي انهن کي ڪپڙو شڪست جو پارايو. ڪلمي واري طاقت آڏو، ڪلمي واري طاقت آڏو ايٽم بم به اجايو آ. نعرہ تڪبير پاڪستان کا مطلب کيا پاڪستان کا مطلب کيا پاڪستان کا مطلب کيا پوري فضا ۾ ڪلمي پاڪ جي گونج لڳي هجي ڪا به زبان خاموش نه هجي لا اله الا الله صرف پاڪستان جي برڪت جي انبار هي تنهنجي ڪري پاڪستان کا مطلب کيا پاڪستان کا مطلب کيا تيرا ميرا رشتہ کيا پاڪ فوج سے مطلب کيا. 1965 واري جنگ توهان مان ڪيترا متان پيدا ئي نه ٿيا هجن يا ننڍڙا هجن مان به انهي ننڍائپ واري دور ۾ آهيان مولانا نور الدين مسرور بهلڪاڻي بلوچ الله تعالي ان جي قبر جي مٿان ڪروڙا رحم جا مينهن نازل فرمائي. مان کي ياد آ 1972 جي اندر مان وسريو واهڻ ٺيڙهي جي ٻاهران هڪڙو اسان ڦل پٽن جو ڳوٺ آ وسريو واهڻ اتي وڏو جلسو ٿيو انهي جلسي ۾ مان اهو 65 وارو هڪڙو شعر پڙهيو انهي جلسي اسان جي ۾ هڪڙو فوجي هيو اسان کي خبر ڪونه هئي پوء اهو فوجي صاحب اهو اٿي بيٺو جهڙي مهل مان بس ڪيو شعر بس ڪيم ته اٿي بيٺو پوء چيائين ته جو ڪجهه هن ننڍڙي شعر ۾ چيو آ بلڪل مان انهي جنگ ۾ پاڻ موجود هيس اڄ منهنجي دل چوي ٿي اڳ ۾ ته مون کي پنج منٽ اسٽيج تي اچڻ جي اجازت ڏيو پوء منهنجي دل چوي ٿي ته مان انهي ننڍڙي لاء ڪو انعام ڏيان. پوء هن پنهنجو بڪ، چيڪ بڪ الائي ڪهڙو چوندا آهن بئنڪ وارو، اهو به ڪڍيو. اسان جي اسٽيج تي تڏهن جا وڏا عالم سنهارا حضرت مولانا قاري عزيز احمد صاحب ٺيڙهيء وارا، حضرت مولانا امداد الله ٺيڙهيء وارا، حضرت مولانا محمد امين ٺيڙهيء وارا، اهي سڀئي موجود ها. مان چيم، اهو شعر ڪهڙو؟ مان چيو لاهور تي کاڌو جو جوان ني چڪر آ توکي ئي ڌڻي تنهنجي فرشتن کي خبر آ لاهور تي کاڌو جو جوان ني چڪر آ توکي ئي ڌڻي تنهنجي فرشتن کي خبر آ. شعر تمام وڏو هو مان هينئر اهو نٿو چوان ڇڙو اشارو ڪيم. پوء هن انعام جي لاء چيو، اسان جي حضرت سائين قاري عزيز احمد صاحب رحمة الله عليه، الله انهن سڀني جي قبرن جي مٿان رحمت جا مينهن نازل فرمائي، انهن چيو ته اسان کي انعام جي ضرورت ڪونهي، توهان دعا ڪيو ته الله تعاليٰ عالمن کي مٿي آڻي، الله تبارڪ وتعاليٰ اسان جي ملڪ ۾ اسلامي نظام آڻي. هن جي. 1965 جي اندر انڊيا وارن هارايو، ساڳي نموني هاڻي انهن کي ڪپڙو شڪست جو پارايو. ڪلمي واري طاقت آڏو ايٽم بم به اجايو آ. وطن عزيز جي جوڌن تن کي واهه جو سبق سکايو آ. پاڪستان پاڪستان سان تازو مهاڏو هندستان اڏايو آ. وطن عزيز جي جوڌن تن کي واهه جو سبق سکايو آ. مودي موذي موڳو آهي، دين جو دشمن دلو آ. اسرائيل جو يار ڪمينو ڪافر ڪوجهو ٻلو آ. مودي موذي موڳو آهي، دين جو دشمن دلو آ. اسرائيل جو يار ڪمينو ڪافر ڪوجهو ٻلو آ. آمريڪا جي اشاري تي هو هلندو گندو آيو آ. وطن عزيز جي جوڌن تن کي واهه جو سبق سکايو آ. پاڪستان سان تازو مهاڏو هندستان اڏايو آ. وطن عزيز جي جوڌن تن کي واهه جو سبق سکايو آ. غزه اندر اسرائيلن ظلم جو ليڪو لتاڙيو آ. معصومن مظلومن جو تن گوشت چٿيو ۽ چٻاڙيو آ. غزه اندر اسرائيلن ظلم جو ليڪو لتاڙيو آ. معصومن مظلومن جو تن گوشت چٿيو ۽ چٻاڙيو آ. اسرائيل تباهه ٿي ويندو، اسرائيل تباهه ٿي ويندو، قهر خدائي سوايو آ. اسرائيل تباهه ٿي ويندو، قهر خدائي سوايو آ. وطن عزيز جي جوڌن تن کي واهه جو سبق سکايو آ. پاڪستان سان تازو مهاڏو هندستان اڏايو آ. وطن عزيز جي جوڌن تن کي واهه جو سبق سکايو آ. هاليجيء جا مجاهد سڀئي پاڪستان سان گڏ آهيون. هاليجيء جا مجاهد سڀئي پاڪستان سان گڏ آهيون. وڏڙن کان اڄ تائين سمورا ڏيندا سڏ ۾ سڏ آهيون. وڏڙن کان اڄ تائين سمورا ڏيندا سڏ ۾ سڏ آهيون. دين ۽ ڌرتيء جي دشمن کان پاڻ کي ڪو نه لڪايو آ. دين ۽ ڌرتيء جي دشمن کان پاڻ کي ڪو نه لڪايو آ. وطن عزيز جي جوڌن تن کي واهه جو سبق سکايو آ. پاڪستان سان تازو مهاڏو هندستان اڏايو آ. وطن عزيز جي جوڌن تن کي واهه جو سبق سکايو آ. هر هر هاليجيء جي طرفان دعائون مسلمانن لئه ٿين. هر هر هاليجيء جي طرفان دعائون مسلمانن لئه ٿين. پوري دنيا جا ڪافر جلدي پڪڙ خداونديء ۾ اچن. هر هر هاليجيء جي طرفان دعائون مسلمانن لئه ٿين. پوري دنيا جا ڪافر جلدي پڪڙ خداونديء ۾ اچن. سيف الله سجدن ۾ خدا کان پاڻ سڀن ٻاڏايو آ. سيف الله سيف الله سجدن ۾ خدا کان پاڻ سڀن ٻاڏايو آ. وطن عزيز جي جوڌن تن کي واهه جو سبق سکايو آ. پاڪستان سان تازو مهاڏو هندستان اڏايو آ. وطن عزيز جي جوڌن تن کي واهه جو سبق سکايو آ. پاڪستان سان تازو مهاڏو.